جنینان ثبت بکنن، چند تومنی تعویض بدیاں۔ مروچی نا دنیا شپ کرتا۔ ہمے وقتاں برخلاف ما اشکتوں، بازیں تہ واستابان داتا و کہ ما گوشتگ کہ مولانا محمد عمری پلان کتاب من چارتہ چشیں حدیث نی کہ مولانا استدلال کن۔ دیگہ نہ خدای نکردہ بہ مولانا توہینی کرتہ نہ بدی۔ مریدان واجہ، نہ مرید نہ، مشت احمق حرکتش کرتہ کہ بلے مولانا اشتباہ کن۔ بچہ صحابہ اشتباہ کرتہ بدبخت۔ من مولانا کئیں؟ ہر کہ اشتباہ کن۔ غیر کسی کہ اشتباہ نہ کرتہ محمد رسول اللہ۔ آ ہم از پچی؟ از طرف آنگو۔ بلے۔ مروچی آئیں مولا فلانی چشاں گوا، اے نامرداں بیچارگاں مردمانی مریضیان ہم تشخیص دیاں۔ فلان جا شی رپتہ، جن سری کپتہ، فلان جا چوشانی کرتہ، یا مثلاً دزد درگیشاں پہ دروگ۔ اے لعنتیان بگو جلوش بگیری، میای مارا مگوشی کہ پرچی و گوشتہ کہ تعویذ مدے۔ اے لعنتیانی جلو بگیری۔ شما ملعون مبیش، شما امر بالمعروف بکنی، شما نهی از منکر بکنی، شما ناجائز ناجائز بگوشی، حرام حرام بگوشی، حلال حلال بگوشی۔ بلے ما مجبوریں، نہ زوریں ہم، نہ طاقتیں ہم، بگفتار واجہاں نہ علم و عملیں ہم، ولی بندے خدائیں، گناہگاریں، ہر چی کہ مخالف دین خدا، مخالف قرآن خدا، مخالف حدیث رسول اللہ بگندے، ہر کہ گوشتے ردی کن۔ ہر کس، ہر کس مانشیگے، اگر آ کس پادشاہی ہم بی، ما در مقابل یہ اوشتے، اگر رعیتی مثل ما و بی، ہم در مقابل یہ اوشتے۔ با امید خدا ہچ بہ حاضر نہ کہ باطل بگوشی حق، حق گوشی حق، باطل گوشی باطل، دروگ دروگ، راست راست۔ بل ہر کبی خداوند تبارک و تعالی مارا شمارا چوکاں پہکانا توفیق ادب، عمل، انسانیت، گذشت نصیب بکن با امید خدا۔ و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔